بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دی ݙینہوار ہے، 27 تاریخ ہے ذی القعدہ شریف دی، 15 تاریخ ہے مئی دی، تے 2 تاریخ ہے اڄ ڄیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلاح نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ تساں حیران تھیندے پوسو کہ اڄ ڄیٹھ دی 2 تاریخ ݙسی ہے نے، کل وساخ دی 31 ݙسی ہے نے۔ اساں جیڑھے سورسز نال تاریخ معلوم کریندوں، اوندے وچ کل ایویں ݙسایا ڳیا، اساں تہاکوں ݙسے۔ اڄ میں جیڑھے فورم توں ݙٹھے، اتھاں 2 ڄیٹھ لکھیا کھڑا۔ لہذا میں 2 ڄیٹھ آہدا پیاں تہاکوں۔ میݙا خیال ہے آپس وچ صلاح چا کریندن یا ہک ٻئے کوں ݙیکھ کریں تاریخاں ݙسیندن۔ بہرحال، جمعۃ المبارک دی پاک ݙینہوار ہے، تہاکوں ایندی مبارکباد تھی ڳئی۔ کل جیڑھے ویلے میں ویڈیو بݨا کے تہاکوں ݙسیا، موسم خطرناک ہے، بس ویڈیو بݨا کے گھر پہنچا ہوں، اوندے بعد بارش آ ڳئی ہے۔ اے تساں ݙیہدے پیو، شاپڑ شاں بارش آئی، بجلی وی چمکدی گرجدی ودی ہئی۔ اللہ تعالیٰ معاف کرے، ہوا اتنی تیز چلی ہے کہ درخت اکھاڑ سٹن سی، مختلف جائیں اتے بجلی دے کھمبے ڈھہہ ڳئن، بجلی دی سپلائی متاثر ہے۔ اللہ پاک اپݨا کرم کرے ہر کہیں دے اتے۔ موسم بارش اتنی کائنی سی ݙتی، لیکن ہوا جیڑھی بڑے نقصان کیتن۔ ہک ݙو جائیں دے اتے بجلی ڈھاہݨ دے واقعات تھئن، کوئی ݙو نوجوان جیڑھے نا زخمی حالت وچ ہسپتال داخل ہن۔ اللہ انہیں کوں زندگی حیاتی ݙیوے۔ اڄ دی ویڈیو دے وچ میں ڳالھ کریساں اساݙے معاشرتی رویے ہن جیڑھے، انہیں کوں دنیا ݙیکھ تے ساݙے متعلق کیا سوچیندی ہوسی۔ ٻیا ہک گورنمنٹ دی پالیسی چلدی پئی ہے لاک ڈاؤن the, او غریبیں دے واسطے کتنا مشکلات پئی پیدا کریندی ہے، ایندے اتے میں تھوڑی جہی ڳالھ کریساں۔ کہ پہلے ہک ویڈیو دے میں تہاکوں گزارش کیتی ہے کہ اے ٹرالیاں جیڑھیاں ہن نا، کماد چاوݨ والے ہون یا بھو چاوݨ والے ہون، اے اتنی اوور لوڈ کریندن ٹریکٹرز دے اتے کہ ٹریکٹر دے پیر جیڑھے ہن، او بھوئیں تے گھٹ گھٹ لڳدے ودے ہوندن۔ اسٹیئرنگ the control ہوندا کائے نہیں۔ تھوڑا جہاں جھاکا لوڈا جو آوے نا، ٹرالی پٹھی تھی ویندی ہے، ٹریکٹر کوں گھلی ویندی ہے، یا کہیں دے اتے آ پوے تے انہیں دے نقصان کریندی ہے۔ ٹریکٹر مالکان یا ڈرائیورز کنے اے پچھو نا، او آہدن، یار، کرائے اتنی کم ہن کہ اساں تھوڑا جہاں مال چا کے ونڄوں تاں ساݙی پورا ہی نہیں پوندی۔ اساݙا ڈیزل ہی پورا نہیں تھیندا۔ ہیں واسطے اساں زیادہ لوڈ چیندوں تاکہ زیادہ کرایہ بݨ پوے، اساں کوئی کجھ بچ پوے۔ اے تاں پاکستان پیارا، اتھاں ٹریفک پولیس والے نوں، انہیں کوں 1000 چا ݙیو، انہیں دا 1000 گار ہے۔ جیڑھی بلا چاتی ویندو، جتنی چاتی ویندو، کہیں واسطے رسک بݨے ودو، خطرہ بݨے ودو، انہیں کوں پرواہ کائنی، انہیں کوں 1000 والا نیلا نوٹ ݙیو، ونڄو پئے، لائسنس مل ڳیا تہاکوں۔ اے میں تہاکوں ہک ٹریکٹر ݙکھیندا پیاں، ایں ٹریکٹر دا حالت ݙیکھ گھنو تساں۔ میکوں اے معلوم نہیں تھی سڳیا کہ ڈرائیور شودے دا کیا بݨیا، جیویں ڈھٹھا پئے لڳدا خطرے والی ڳالھ ہے۔ بہرحال جے اے روڈ دی سائیڈ ابھی تے ڈھٹھے، جے روڈ تے ڈھاندا، بھلا کہیں دے اتے ڈھاندا تے کیا بچیندا ہے؟ یار، مالی نقصان ہی کریندو، جانی نقصان ہی کریندو، صرف چھوٹے جہے جوفے دے راہ دے اتے۔ تے ٹریفک پولیس والے حیا نہیں کریندے۔ اڄ کل اے لکے کھڑے ہوندن، ٻال ضد کیتے میݙے نال، مثال ہے، ابا جتی گھن ݙے، کپڑا گھن ݙے۔ میں پہلے اوندے واسطے پیسے ڳولن کہیں پاسوں۔ 2-3 ہزار چا کریں، ٻال کوں راضی کرݨ جیلے ویلے شہر وینداں، اے کمینے لکے کھڑا ہوندن۔ اے چلان کر کریں 2000 ݙیندن چا، ٻال دی جتی وی رہ ڳئی، کپڑے رہ ڳئے، کوجھا منہ کر غریب شودا گھر ول آندے۔ یار، حکومت اتنی نہیں سوچیندی کہ غریب عوام دی کیا پوزیشن ہے۔ عید والے 10-15 ݙینہہ توں انہیں کوں معافی ݙیو چا۔ تہاکوں کوئی حل نہیں آندی، ذرا ہک اپݨے خرچے چا گھٹاؤ، غریبیں کوں معافی ݙیو چا۔ ہݨ میں ڳالھ کریندا پیاں لاک ڈاؤن the. کل اساں درزی کوں سوٹ ݙتے کہ عید واسطے سی ݙے۔ 12 یا 13 ݙیہاڑے جیڑھے ہن عید کنوں ہالی رہندن۔ اوں آکھے معذرت یار، میں نمی سی ݙیندا۔ اے اوہو درزی ہے جیں کوں اساں چار ݙیہاڑے پہلے عید کنوں جوڑے ݙتن اور ایں سی ݙتن۔ اوندی وجہ اوں ݙسائی ہے۔ اوں آکھیا ادا 8 وڄے ساݙیاں دکاناں بند کروا ݙیندن، گورنمنٹ دی طرفوں لاک ڈاؤن ہے۔ ݙینہہ سارا بجلی کائنی ہوندی۔ اساکوں امید کائنی، تساں او جوڑا گھن گھنو، اساں سی نہ سڳوں، تہاکوں پریشانی تھیسی، اساں پھکے تھیسوں۔ ڳالھ تاں اوندی صحیح ہے، بجلی دی جیڑھی پوزیشن ہے، اوہی تساں ݙیہدے کھڑو۔ ولا 8 وڄے دکاناں بند کروا ݙیو، کیا بݨسی؟ غریب لوگیں کوں، غریب عوام دیاں آہیں نہ گھنو، انہیں کوں خاص مواقع دے اتے چلو رعایت بݨدی ہے انہاں دی۔ ہݨ انہیں شودیں دے ݙو ایہے سیزن ہوندن، عیداں ہوندین ݙو، شادی بیاہ تے مطلب اے کہیں کہیں ویلے تھیندا رہ ویندے، یا عام طور دے اتے جوڑا ݙو چار آ ڳئے، او انہاں دا ٹکر کپڑا بݨدے پیا۔ ہݨ مائنڈ اچ ایہو ہوندے، عید ہوسی، کپڑے ذرا زیادہ سی گھنسوں، چار پیسے بچا گھنسوں۔ جیویں ڄٹ واڑ پھٹی یا فصل لاہݨ دے اتے سوچی کھڑا ہوندے کہ میں دھی کوں پرنیساں، میں پتر کوں پرنیساں، یا جھڳے اور خراب تھئے کھڑے، انہاں دی چھت نویں کریساں۔ مطلب سائے سائے خیالات ہوندن نا انہیں چیزیں نال وابستہ۔ سب شے ختم کر ݙتی وے۔ جیویں میں آہدا پیام، او غریب کوں چالان کنے معافی ݙیو نا، انہیں درزیاں شوزیاں کوں معافی ݙیو۔ عید دا موقع ہے، انہاں سوٹ سیوݨن، چار پیسے کما گھنسن، تہاݙی جند کوں پٹیندے ٻیٹھن، برباد تھیوو، تہاکوں حیا نہیں آندا۔ ہݨ میں ڳالھ کرنا، او جیڑھے سوشل ویلیوز ہن ساݙیاں، جنہیں کوں ݙیکھ کریں لوگ اساݙے بارے تاثر قائم کریندن۔ میں کیا آکھݨ چاہنداں، تساں پہلے اے ویڈیو ݙیکھ گھنو۔ اے ویڈیو ݙٹھی ہے وے، اے ہے تے کجھ ݙینہہ پہلے دی، میں ذرا لیٹ تھیا ٻیٹھاں اینوں تے۔ اچھا، سیاݨے لوگ کیا آہدن، مفکر لوگ؟ او آہدن کہیں ملک دے وچ تساں ڳیو، بذریعہ ایئرپورٹ ویسو، فرسٹ آف آل تہاکوں ایئرپورٹ دے لوگیں کوں ݙیکھ کرائیں یا اوندی صفائی ستھرائی، نظم و نسق ݙیکھ کرائیں اندازہ تھی ویسی تساں کس قسم دے ملک وچ آ ڳیو۔ اوندے بعد سکول ہن، اوندے بعد ہسپتال ہن، اوندے بعد روڈز ہن، اوندے بعد عدالتاں ہن، جنہیں کنوں کہیں ملک دی صورتحال کوں جانچا ونڄ سڳدا ہے۔ ہݨ فرسٹ آف آل ڳیا ہا، ایئرپورٹ ہا، اساں ایئرپورٹ تے اے کجھ کریندے رہ ویندوں۔ اونویں اساں لوگ جیڑھا ہے نا، ڈھیر کجھ کریندوں۔ اساݙے اس قسم دے کم کار ہوندن جنہیں کوں ݙیکھ کرائیں لوگ اساݙے متعلق جیڑھا تاثر گھندے ہوسن، او تساں سمجھ سڳدو۔ ہݨ اساݙے وچ جیڑھا خبط آ ڳئے نا وائرل تھیوݨ دا، اساں اوندے واسطے کیا کیا کریندوں، اے سارا کجھ تہاݙے سامݨے ہے۔ اساݙے وچ کمپٹیشن کیا چلدا پئے؟ اساݙے وچ کمپٹیشن ہے، کہیں ہک ویڈیو بݨا کریں تاں ڳالھ مندا ݙتے، اساں 10 ویڈیو بݨا کریں اوندا مکو ٹھپݨا ہے۔ اوں مندے کڈھن، اساں مندے کڈھسوں۔ ایسے مندے جیڑھا کوئی سݨ نہیں سڳدا کہیں دے کٹھے ٻہہ کے۔ اساں کوں شرم ہی کوئی محسوس نہیں تھیندا۔ اساں صندوق، پڑوک، بندوق، اس قسم دے لوگیں کوں فیورٹ بݨا گھندوں۔ انہیں دیاں ویڈیوز ملین ملین لوگ ݙیکھ ویندن۔ حکیم شہزاد، لوہا پہاڑ جئیں بندے ساݙے معاشرے دے وائرل کردار ہن، یا یوسف پٹھاݨ جئیں ٹپے مریندے چھوہریں چھٹکریں نال رلا کریں، اس قسم دے لوگ ساݙے معاشرے دے وچ وائرل لوگ ہن۔ اچھا، ݙوجھے پاسوں ہے ممتاز طارق یا اوندی چینل وکھری ڳالھ یا اس قسم دے لوگ، اے کمی دی ٹور ٹردے پن۔ اے شودے کامیاب نہیں تھی سڳدے۔ اوندا مقصد اے ہے کہ تساں جیڑھا کوئی ݙیکھݨ چاہندے ہو، اے لوگ او ݙکھلیندے نہیں پئے۔ اے شعور ݙسندن، اے تہاکوں انفارمڈ رکھدن۔ مطلب، اے صورتحال کیا ہے، مختلف مسائل دے اتے ڳالھ کریندن، تہاکوں راہ راست تے آنݨ دا طریقہ ݙسندن۔ بھلی اے کم غلط ہے، اے نہ کرو، اے تھی ڳئے وے، اے غلط ہے یا اے ٹھیک ہا۔ اس قسم دیاں او ڳالھیں کریندن۔ ہیں واسطے او جیڑھا ہے کمی دی ٹور ٹردے پن۔ انہاں دی کوئی پذیرائی کائنی، نہ او معاشرے دے کݙہیں وائرل کردار بݨ سڳدن۔ اچھا، میں انہیں لوگاں کنوں سوال کریساں، جیڑھے لوگ سوشل میڈیا انفلوئنسر ہن، جنہیں the reach ہے پبلک تک، جنہیں دیاں ویڈیوز 10 10 لکھ لوگ ݙیہدن، انہیں کنے ہک سوال ہے، تساں جیڑھے علاقے دے وچ ڄائے ہو، جو پنو، وݙے تھیو، کھیݙیو، پڑھیو، اوں علاقے دا، اوں وسیب دا تہاݙے اتے کوئی ذمہ داری کائنی؟ میں ڈیرہ غازی خان دے متعلق پڑھدا، ایندی میں ہک ڈیٹیل ویڈیو بعد تہاکوں ݙیساں۔ ایڈز ودھدا پئے اتھاں ڈیرہ غازی خان اچ، کینسر ودھدا پئے، روڈز دے مسائل ہن، پاݨی دے مسائل ہن، ٻہوں سارے مسائل ہن۔ انہیں سوشل میڈیا دے وائرل لوگیں کݙاہیں انہیں معاملات تے ڳالھ کیتی ہے؟ کہیں کیتی ہوئے تاں میکوں ݙسیسو۔ میں ہک نوجوان کوں ݙیہدا پیاں، اوندا ناں عابد ڈی جی کے وے، پتہ نہیں کیا ہے، او جیڑھا آہدے کیوں نہیں تھیندا، تھیسی، سرعام تھیسی، سمجھ ڳئے ہوسو۔ اوندی میں ویڈیو ݙیہدا پیاں، او بݨائی پیا ویڈیو ایں چیز دے اتے کہ ساݙے وسیب دے وچ اے جیڑھیاں گندم والیاں گولیاں ہن، اے انتہائی زہریلی چیز ہے۔ ہک گولی کھا گھنو، انسان دے بچݨ دے چانس 0% ہوندن۔ اور اے ٻہوں سارے واقعات ساݙے وسیب وچ تھین کہ حکومت ایندے اتے پابندی نہیں لا سڳدی۔ کیوں نہیں لیندے؟ ہک عام دکان دے اتے 10 سال دا ٻال ونڄے، اوہی آکھ کریں پیسے ݙے گھدی آندے۔ انہیں چیزیں تے توجہ ݙیو، انہیں چیزیں تے الاؤ، کینسر دے اتے الاؤ، ایڈز دے اتے الاؤ، مٹھے پاݨی دے مسائل دے اتے الاؤ، روڈز دے اتے الاؤ۔ مختلف یار مسائل ہن تہاݙے علاقے کوں ویڑھی پئن، تساں انہیں دے اتے کیوں نہیں الیندے؟ اساݙی مقابلے بازی، جیویں میں تہاکوں ݙسیا، مندے بازی اچ ہے۔ اساݙی مقابلے بازی نوجوان اچ کݙہیں اے نہ ݙیکھسو کہ اے ایف ایس سی کر ڳئے، میں بی ایس کریساں، اے فلانا ڈپلومہ گھنے، میں فلانا ڈپلومہ گھنساں۔ انہیں چیزیں دے وچ کݙہیں تساں غور نہ کریسو۔ اساں بیسیکلی تشدد پسند ذہن دے حامل لوگ ہوں۔ اساں ہابا رابا سݨݨ چاہندوں، اونکوں پسند کریندوں۔ میں ہک چھوٹی جئی مثال تہاکوں ݙینداں۔ مثال اے ہے کہ سی ڈی 70 ہونڈا کمپنی والے بݨائے نا، انہیں دے انجینئرز نے ݙٹھا ہوسی، بھالیا ہوسی۔ شروع وچ انہیں دی ہک 70 ہوندی، اونکوں ڈگ ڈگی والا سلنسر لڳا ہویا، جیندا شور تھوڑا زیادہ ہوندا ہا۔ انہیں ریسرچ کیتی، ہݨ جیڑھا سی ڈی کوں سلنسر ݙتے نے، خاموش تھی ڳئے موٹر سائیکل۔ بعض اوقات موٹر سائیکل 20 فٹ دے فاصلے توں تساں کنوں ٹپے تاں پتہ نہیں لڳدا موٹر سائیکل ٹپ ڳئے۔ اساکوں اے چیز نہیں بھمدی۔ اساں جوڑ بݨوا کے رہے ہیں، جا موٹر سائیکل تے اتے سلنسر لویسوں، 4 میل جو پرے موٹر سائیکل ٹپے، پتہ لڳدے موٹر سائیکل ویندا پئے۔ اساݙی سوچ کیا ہے؟ اے سلنسر جیڑھا ہے موٹر سائیکل کوں ماندا کریندا ہے، انجن کوں ماندا کریندا ہے، انجن دی پک نہیں رہ ویندی، پٹرول دا خرچہ ودھ ویندا ہے۔ ہݨ میکوں کوئی اے سمجھاوے کہ او انجینئر اساں کنوں زیادہ ڳالھے ہن یا اساں انہیں کنوں زیادہ سیاݨے ہوں؟ انہیں دے سامݨے اے چیز نہیں، انہیں سلنسر لا چھوڑے موٹر سائیکل کوں۔ اساݙے دماغ دے وچ مسئلہ ہے۔ اساں شور پسند کریندوں، اساں رابا پسند کریندوں، اساں بے حرمتی پسند کریندوں، اساں ٹپے ٹیرے پسند کریندوں۔ سلجھی ہوئی، سنجیدہ، معلوماتی اے ڳالھ تاں اساݙے مطلب سݨݨ دے ݙا دی وی نہیں رہ ڳئی۔ اللہ تعالیٰ میرے وسیب دے اتے رحم کرے، اللہ تعالیٰ ساݙے نوجوانیں کوں شعور ݙیوے، اللہ تعالیٰ ساکوں وی وائرل کرے۔ تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔